تیرا پیغمبر فرمیندا ہے، جئیں رجب دے عظمت کوں پاتا، ہیں، ایندی حرمت کوں پاتا، تے انہاں دے دناں کوں پا گھدئی دا۔ رسول پئے فرمیندے نا، وت میں تیکوں ہک نسخہ پیا ݙینا، ایندے لمحے قیمتی نی، ایندیاں راتاں قیمتی نی، ایندے ݙینہہ قیمتی نی۔ کیا کراں؟ رسول فرمائے، جئیں ہک روزہ چا رکھا، ماہ رجب کوں پاتس، ہک روزہ چا رکھوس، اللہ رب العزت رجب دے ہک روزے رکھݨ دی وجہ توں ابد اپݨے دے اتے جہنم دا ہک دروازہ بند کر چھڑیندے۔ اللہ اکبر۔ رجب دا ہک روزہ، وت ݙیکھ کے فرمائے نے، اللہ رب العزت اوں بندے تے خوش ہو ویندے۔ ݙیکھ کے فرمیندا، میرا بندہ، تیں میݙے رجب دے مہینے دا حیا کیتا ہے، ایندی عظمت کوں ݙیہدے ہوئیں، ایندی حرمت کوں ݙیہدے ہوئیں روزہ چا رکھئی، میں اللہ تیرے تے خوش ہو ڳیا۔ وت فرمائے نے، صرف اللہ خوش نہیں ہوندا، وت اللہ اپݨے عذاب کوں، اپݨے غضب کوں ایں بندے کولوں دور کر ݙیندے۔